عم مهدي، تحكي لي احنا وين متواجدين هلا؟ احنا هلا متواجدين في حي باب السنسلة، وداخلين على منطقة حي المغاربة اللي هو كان اسمه سابقا عقبة أبو مدين. فهون غيروا الاسم اللي كان هون، هذا الاسم اللي هو هلا مكتوب طريق حائط المبكى. طريق حائط المبكى كان اسمه هذا عقبة أبو مدين. تاريخ الحي من 900 سنة، هذا 900 سنة من أيام صلاح الدين. أجوا مجاهدين مع ضد الصليبيين. الحوش هذا اسمه زاوية أبو مدين الغوث. تمام، بدي تحكي لي كلكم أصولكم من المغرب؟ لا، في مغاربة، في توانسة، في جزائريين، في ليبيين، في موريتانيين كمان. كلنا بنعد حالنا جالية مغربية. أبو مهدي، تصوروا معي هاي تقنية الفار خطورتها، تعال انت وشوف. تمام، بدي تحكي لي كلكم أصولكم من المغرب؟ لا، في مغاربة، في توانسة، في جزائريين، في ليبيين، في موريتانيين كمان. لا الحكم لم يتأكد بعد، عاودوا لي نشوف. تمام، بدي تحكي لي كلكم أصولكم من المغرب؟ لا، في مغاربة، في توانسة، في جزائريين، في ليبيين، في موريتانيين كمان.